جعفر آباد ءِ دمگ ڈیرہ اللہ یار ءَ ورگ ءِ ساپیں آپ نہ رسگ ءِ سبب ءَ ہار ءِ اثرمندیں مہلوک ءَ زہرشانی کتگ۔ اے درگت ءَ ہار ءِ اثرمندیں مہلوک ءِ گوشگ انت کہ ہار ءِ آپ گسانی تہا اوشتاتگ انت، سرکار ءِ نیمگ ءَ کس مئے ہال ءَ نہ گیپت ءُ ہمے داتگیں تمبوانی تہا نشتگیں مہلوک ءِ ہاترا یک ٹینکی دیگ بوتگ، بلے ہمے ہم انتظامیہ ءُ این جی اوز ءِ چست ءُ ایر ءِ سبب ءَ دور کنگ بوتگ۔ زانگ بیت کہ بوتگیں ہور ءُ ہار ءِ اثرمندیں ڈیرہ اللہ یار ءِ مہلوک ءَ 6 ماہ سرجم بوتگ، بلے سرکار ءِ نیمگ ءَ پہ ہار ءِ اثرمندیں مہلوک ءِ واستہ ہاسیں گامگیج زورگ نہ بوتگ ءُ ڈیرہ اللہ یار ءِ ہندو کمیونٹی ءَ چہ سیادی داروکیں اثرمندیں مہلوک ءَ ورگ ءِ ساپیں آپ ءِ نہ رسگ ءِ سبب ءَ زہرشانی کتگ۔ آہانی گوشگ انت کہ مئے کسان سالیں چک گوں بے آپی ءَ تن ءُ گژن ءَ مرگ ءَ آں، بلے سرکار مئے سد ءَ نہ انت۔ ہار ءِ اثرمندیں مہلوک ءَ گوں ہستیں سرکار ءَ چہ لوٹ کتگ کہ مئے اے نگیگیں جاور پہمگ بہ بنت ءُ مئے واستہ ہاسیں سہولت دیگ ءِ بندوبست کنگ بہ بیت۔ وش نیوز، جعفر آباد۔